وش اتک کناں گلیں راج، کسانیں اوشتے ءَ پد۔ اوشت ءَ چہ پیش انچو کہ ما گپ ءُ تران کنگ ءَ اتیں ڈاکٹر صاحب ءِ گوما اور مزید دو ما زانتکاریں مردم لائن ءِ سر زرتگ اتیں کہ آ مارے گوما وتی گپاں شیئر کنگ ءَ اتاں کہ ملک ءِ تہا چی حد تک مردمانی، مریضانی تعداد گیش بئیگ ءَ اور چو مردم وتی احتیاط بکنتے۔ احتیاط علاج ءَ چہ بہترے، احتیاط کنے مردم نادراہ نہ بیتے۔ اے انی موشا دنیا، ملک ءِ مردم درو ایک بیمی ءِ آماچ ءَ، ترس ءَ کہ فرسٹ ٹائم منی ہیالا چوشی چیزے دنیا ءِ تہا بیتا کہ درستیں ملکانی تہا مردم استی نادراہی ءِ آماچ بئیگ ءَ اور مردم یک دومی ءَ رابطہ نہ کنگ ءَ آ وڑ۔ میل ملاپ، چیز، مسجد، بیت اللہ، درو بنداں، مردمانی استا بند کنگ بیتگاں تاکہ یک دومی ءَ چی مزید استے نادراہی مردمانا مہ لگیت۔ اللہ وت رحم بکنت۔ راست گو واجہ چنگیز گچکی ءَ کہ بس صرف مئے کرا آخری آسرا مئے خدا اے، اولی آسرا بھی ما خدایا بکنیں، آخری بھی خدا اے کہ اللہ ہی مردماں برکینی نادراہی چی۔ منی خیالا ما ڈاکٹر صاحب منی خیالا نی انچی وقتے کہ دعایا چی ابید دگہ ہچ نیستے۔ اللہ مئے ملک ءِ توکا اے سہولتانا بیاریت کہ مردم کم سے کم دل ءَ ڈڈ بہ بنت۔ خوف نیاگے ڈاکٹر صاحب شمارا، نہ ترسگے؟ بچا ترس ءِ ہبر ہستیں، اسپیشلی ما و ڈاکٹر ما زانیں کہ ای یو وائرس چیچو افیکٹی، تو بالکل مردم دعا بھی بکن، بلے اللہ تعالی ہمیں بھی گوشتا کہ دست پاد مردماں جنگ ضروری ہے۔ مثلاً ایشی کہ ہمیں جو ہرچی کیئرنگ ہے، ہمیشہ اسپیشلی پیریں مردم، پیریں بیا، آیا مردم کم کے اوائڈ بکن، چکاں کم کے آیاں بندارین لوگا اور پیریں نا۔ اسپیشلی اٹلی وغیرہ تو زیادہ تر مردم مرگ ریشو بیتا، آ پیریں مردم گیشتر بیتگاں۔ ہمیں حوالہ ای یک مسئلہ ہی اتکا، نی ایشی پہلا بھی انسان چو سائنس ترقی کتا، مقابلہ کتگاں، بعض انچیں نادراہی بیتگاں، پیسرا آیانی علاج نہ بیتا۔ آئی رند مثلاً لیپروسی ہیں، ٹوبرکلوسس ءَ چہ مردم مرتگاں، ٹی بی ءَ چہ چو مردم مرتگاں۔ انچیں بازیں چیں بیتگاں، بلے انسان ءَ کوشش کتا اور محنت کتا، سائنٹسٹ نشتگاں، سر جتگاں، برین نشتگاں، تو ایشی ءَ یک راہے لائحہ عملے کشتگے۔ ہمے حوالے ءَ ہنی ما گندگیں دگہ ملکانی آیانا کمپیئر بکنیں، مئے کرا رندا اتکا، گیشتر دگہ ملکاں، اسپیشلی چائنا ایں، اٹلی ایں، اسپین ایں وغیرہ، اے ملکاں زیادہ افیکٹڈ آں، یا ایران باز ڈسٹرب ایں۔ بلے ما آیاں چارتا، آیاں ہمے نمونہ لاک ڈاؤن کتا، طریقہ کار ہمے استعمال کتا، کم کمیونیکیشن مردمانی گوما، مزنیں مزنیں مال وغیرہ بند کتگاں، جو اساں مزنیں مزنیں شاپنگ مال آں تے اسکول آں، اے درو لاک ڈاؤن کتگاں۔ وقتی طور پر یک مسئلہ اتکا، بایدیں آئی ءَ را ما مقابلہ بکنیں۔ اور آئی ءِ لہتے ما پریکاشن وغیرہ ہستاں، آیاں مردم یوز بکن، انشاءاللہ ما کم کے اے چیزا چہ وترا بچینت کنیں۔ بلے ایشیں کہ تو صحیح گوشتا کہ آئی گوما دعا اور مالک رحم بکن مئے سرا، کہ یک حسابے گوشت کت کنے کہ عذاب یک، مطلب یک چیزے تو گوشت کت کنے کہ وبائی مرض انسان یک اتکا یک عذابی یک، مئے انچیں معاملات بیان کہ ای معاملات اتکا ادا رستا۔ بلے ایشی واسطہ مقابلہ کنگی، انچو کہ انسان ءَ پہلا بھی بازیں چیزانی واسطہ اللہ ءَ دماغ داتا، انسان ءَ سوچ فکر داتا کہ ما اشرف المخلوق ہیں۔ تو ایشی واسطہ ایشیں کہ ما انشاءاللہ ما پر امید ہاں کہ ضرور یک مراحے گشینے در کئیت ہیں، بلے کہ نوکیں بیماری نادراہی ہے، اس طرح لگتگاں۔ انچو گوشاں کہ آر این اے وائرس ہے، تو اے ما انچوش کتگ کہ باز دیما شی ویکسین نیمگا شتگاں، بلے انگا تک ڈسکشن ءِ توک ایں۔ چاریں، اللہ خیر کن کہ بہتری بیت۔ اور مردم احتیاط بکن، دست شودی، بار بار ورگاں ڈنیگا موارتی، ریسٹورنٹ مئے دست ہر چیزے بیت کت کن، مردم ہما چیزاں بکنتے نا۔ درستیں چیزاں مطلب ما حکومت سرا یا دگہ کسی سرا یا ڈاکٹران سرا ایر مکنیں، بلے وت مئے بھی ذمہ داری بنی، اسپیشلی ما لوگا چکاں گونڈواں آیاں سرپد بکنیں، پیریناں آیاں زیادہ ایکسپوژر مہ دیں، انچو زیادہ تر۔ اور ہما نادراہیں بیماریاں، ڈائبٹیز، ڈائبٹک پیشنٹاں یا دگراں جو آیانی امیون سسٹم کم کے کمزور ہیں، آیاں بہ دیں کہ کم کے مردم پرہیز نیمگا بیاری۔ اور دومی ایش کہ مئے بھی ذاتی ذمہ داری بننتے کہ ان نیسیسری، مطلب مردم پکنک ہیں تو پلان ہے، اے چیزاں چہ اوائڈ بکنتے، یک مسئلہ ہے۔ دستاں گیشتر بشودیتے اور زیادہ تر ایکسپوز وترا مکنتے تو انسان اے ضروری چیزاں اور اے چیزاں اگاں تو عمل کنے تو انشاءاللہ مردم نادراہی چی بچی۔ دا پروگرام وہد بھی ہلاس ہے۔ ڈاکٹر صاحب تی باز باز منتوار تو اتکے وتی گپ مئے گوما شیئر کتا۔ منی ہیالا اے دوران تو مئے کرا بیا ضرور۔ وشا مئے بلوچی چینل ہم بلوچ مردم شمئے وڑے ڈاکٹرانی ضرورت کپیتے کہ ما شمار چی معلومات زیرتے۔ منتوار۔ کل راج شمئے ہم باز منتوار ء، چونکہ ما کرونا وائرس ء حوالہ ء مراگش ایر کتگ ات، آئی ء احتیاطی تدابیر ء حوالہ ء کہ مردم چو وتارا اے نادراہی چہ برکینی، بہ بچینی کہ وبا دنیا ء تہا پھیلتا اور مردم ایشی چہ باز پریشان آں۔ تو مردم پریشان مہ بیت، رب ء سرا یقین بکن، اللہ الما ایشی چہ ضرور یک راہے کشیت۔ مراگش چو لگتی فیڈ بیک ہمارا ضرور بدیتاں، مئے یوٹیوب چینل ء ضرور سبسکرائب بکنیتاں۔ زندہ وفا کو انشاءاللہ پدا ملاقات بی، منا اجازت بدیتاں، اللہ ء میارے۔